صفائی شفائی کروں، متاں کوئی سویرے سویرے گاہک شاہک لڳدا ہووے۔ اساں زخمی جدا ہو ڳئے، کسے دی لڳ نظر ڳئی ہے۔ او سارے گھر آباد ہو ڳئے، ساݙی دنیا اجڑ ڳئی ہے۔ یاد آئے بے وفا میں رو پیاں، منہ چوں نکلی ہے دعا میں رو پیاں۔ آہا، لسی وی آن رکھی ہے کئی۔ لسی the glass سٹوں ہک۔ چس آ ڳئی لسی دی۔ اڄ انتظار کریندے ہیں، اڄ کیڑھے کوں گھن آندی ہے خدا دی ذات۔ اے کیندا کیس آیا پئے؟ اچھا، جیندا وی ہے، ݙیہدے ہیں بعد وچ۔ بعد وچ ݙیہدے ہیں سائیں۔ اے کیس میرے کول تے کوڑا ہے، اݙا پئے انہاں دا۔ اتے ٹر، اتے، اتے ٹر۔ آرام کر، اتھے ہی کھڑ، اتھے ہی کھڑ، کٹہرے اچ۔ جج صاحب تاں نیندرے، عدالت اچ وی کوئی کائنی۔ جج صاحب کیا ہے؟ نیند؟ لسی یار آن ݙتی ہے، چھوہر لسی the glass پیتے سے نیندر آ ڳئی ہے۔ جج صاحب، اے میں چور گھنیا۔ ایہو چور ہے؟ جی ہاں۔ اے کیس ایندا ہے پئے؟ جی، جی، جج صاحب، اے کیس ایندا ہے۔ اچھا۔ جج صاحب، میں اگر تیرے کوں اگر انصاف نہ ملیا، میں بندے میرے ونڄ کے میرے پوری فصل چلی رہی ہے، جج صاحب۔ اے او بندہ ہے، اے ہݨ ݙٹھے ایں بندے کوں کھلدا ݙیکھو۔ جج صاحب، ایندی ایہا بدتمیزی ہے۔ جج صاحب، میں انصاف گھنݨ آیا کھڑاں۔ اگر ایں بندے کولوں میکوں انصاف نہ ملیا تہاݙے کولوں، تاں میں آہدا پیاں، میں سڑکیں تے خون ڈولیساں۔ جج صاحب! Order, order. تمیز نال ڳالھ کر۔ Order, order, order. جج صاحب، اتھاں تساں پاݨی پلیندے ٻیٹھے مجرمیں کوں، پاݨی پیوݨ لڳ ڳئے جج صاحب۔ انہیں کولوں کئی ڳالھ سوچو تساں۔ اے چپ! Order, order. جج صاحب، میکوں ایندی ڳالھ اتے بڑا ݙکھ لڳدے۔ جج صاحب، میں تیکوں آہدا پیاں، ہݨ توں میکوں آ کے ݙکھا کے ڳالھ۔ میں تیرے نال آرڈر۔ توں میکوں آرڈر۔ Order, order, order. جج کھوتے نہیں تیرے۔ تیری کھل دی وجہ توں قانون ہے، توں قانون تے کھلدیں۔ اے، پیار دی ڳالھ سمجھاندا پیاں۔ Order, order. جج تے کوئی بدتمیزی نہیں کرݨی۔ تیکوں کیا لڳدے، جج پاڳل ہے؟ میں پاڳل ہاں؟ اڳلا چٻل اتھاں آیا ٻیٹھے، جج صحیح ہے۔ میں چٻل ہاں؟ جج صاحب، میں اتنا قانون دی، اے جج! Order, order. Order میرے واسطے، ایندے واسطے آرڈر کائنی۔ Order, order. توں میکوں اے ݙسا، توں مجرم ہیں، توں ݙس کوئی ڳالھ ہے۔ میں جیڑھے ویلے جج توں ونڄاں، توں کون ہے؟ میں جیڑھے ویلے جج توں ونڄاں، توں کون ہے؟ توں کون؟ جج صاحب، میں آہدا پیاں، میکوں تاریخ تے تریخ دا نہیں ملݨی، بس میں ہݨ آہدا پیاں۔ آرڈر، آرڈر، تھوڑا اتھے تھی کے کھڑے ہو۔ تھوڑا بندے تھی کے۔ بندے تھی کھڑو۔ بھڑ ویسو آپس وچ تساں ݙوہیں۔ اتوں اڳلا میری آواز نہیں آندی صحیح۔ جج صاحب کوں اپݨا بیان ݙے۔ ہاں، میں کیڑھے جرم وچ گھدا ہے؟ ہاں، میں بیان ݙیندا کھڑاں۔ او میرے بیان گھر رہ ڳئے، میں بیان چاہیے ہاں۔ جج صاحب، بندہ کوڑا ہے۔ ہاں، توں تاں وݙا ہر اے چپ! Order, order. جج صاحب، سمجھاؤ میں۔ Order, order. بیان تہاݙے گھر رہ ڳئے، تساں عدالت دے چکر لائے ہوئے۔ سمجھا ایں بندے کوں ایہا ڳالھ۔ جج صاحب، میں وچ تے پیپا کٹا نہ۔ Order, order. جج نال۔ اوئے، میکوں آوݨ تے ݙے، اوئے اللہ رحم دے، کیا میکوں ڳالھ تاں کرݨ ݙے جج نال۔ تمیز نال ڳالھ کر، تمیز نال۔ جج بدتمیز ہے، او پاڳل ہے۔ آرڈر، آرڈر، آرڈر۔ صحیح لڳدے۔ تہاکوں ݙوہائیں کوں دفعہ 55 دے تحت میں اندر کر ݙیساں۔ ہک ہک تھی کے، ہک ہک تھی کے بیان ݙیوو۔ ہک ہک تھی کے بیان ݙے۔ اتھے تھی کھڑ، اتھے تھی کھڑ، آخری دفعہ آہدا پیاں، آرڈر، آرڈر۔ جج صاحب، میری شکل کنے مجرم لڳدے، میں شکل کنے کیݙا معصوم ٻال ہاں۔ اے تاں میکوں پہلے شکل کولوں مجرم لڳدا کھڑے، توں شریف بندہ ہے، توں مجرم نہ بݨ ونڄیں، توں شریف بندہ ہے۔ جج صاحب! آرڈر، آرڈر۔ انصاف چلسی۔ جج نال ڳالھ نہ کریں، میرے واقعی میں او چٻل نہیں۔ توں میں کیا ڳالھ سمجھی ڳئے۔ اچھا، ٹھیک ہے، تساں آرڈر، آرڈر، تساں بھڑ گھنو، میں تھوڑا نیندر کر گھناں۔ جج کھوتے دروازہ تھک کے سم ڳئے۔ جج صاحب، میری ڳالھ۔ جج تاں نہیں۔ اتنا کیوں بھڑدے پئے؟ جج تاں نندرے۔ یار، میری ڳالھ سݨ۔ اساں مریج پواں پسی یار۔ اے حال ہے ساݙے عدالت۔ کوئی ہک بندہ وی ٹھیک کائنی، ݙوہیں مجرم ہن۔ جج صاحب، جج صاحب، اڳلی پیشی تے نا بس حساب کتاب کر چھوڑ۔ ٹھیک ہے، ٹینشن نہ گھن، بس آپ آئیں۔ پیسے لکا رکھوں۔ اڄ کل اینٹی کرپشن والے وی ٻہوں آئے ودن، نیب وی پھردی ودی ہے جلو کلو۔ متاں کوئی چھاپا پئے ونڄے۔ کیس کوں مکا ساݙے تھئیں، ولا جو پیشی آوے، بس ختم کیتی ونڄے۔ کیس کوں مکا ساݙے تھئیں۔ اڄ ݙیکھو ماتا، اڄ کیڑھا کیس آندے۔ صفائی شفائی کروں تاں تھوڑی جہیں روزی دا بݨا بݨاؤں۔ او ہک تاں منشی ہے، او صاف ہی نہیں کریندا کشے۔ منہ دی تنخواہ گھندا کھڑے، سارے حکومت کوں لٹݨ والے ہن۔ آ جل۔ اوئے توں تے کوڑا تھی ڳیا ہویں۔ میں کوڑا تھیا ہویں؟ کوڑا تھیا ہویں۔ توں جل جل ڳالھ کر، ڳالھ کر۔ جج اڄ میرے حق اچ ہے۔ جج صاحب، اڄ میں ڳالھ کرنا پیا، سدھی ڳالھ ہے، جیڑھا فیصلہ ݙیندے ݙیو، میرے کوں کوئی پتہ کائنی، بس تہاݙی اپݨی مرضی۔ جج صاحب، ہݨ کوئی پیشی پئی ہوسی یا فیصلہ اٹل تھی ڳئے تھئی؟ جج صاحب، تساں فیصلہ جیڑھا کریندے وے کر لو، میرے کوں منظور ہے، بس۔ جج حق تے کریسی، جج ہی ہو ڳیا۔ Order, order. Order بند کروائی جج دا۔ او حق تے ٻیٹھے، حق تے۔ تیݙے رویے توں ایویں لڳدے کہ توں مجرم ہیں۔ سݨ۔ اے دگنی چال چلی ڳئی ہے۔ سارے ثبوت اور گواہیں کوں ݙٹھا ونڄے، دینو پندیلا دفعہ 55 دے تحت 3 سال قید بامشقت سزا، ایکوں عدالت دے تھرو ایکوں جیل وچ بھیجا ویسی۔ تے تساں بالکل صحیح ڳالھ کیتی ہے، اے پہلے وی ݙو چار کیس آئن، اے واقعی نقصان کریندے لوکیں دا۔ جی ہاں، میں پہلے 5 لکھ روپیہ جرمانہ کیتا ویندے۔ عدالت ایں کیس کوں اتھائیں ختم کریندی پئی ہے۔ ٹھیک۔ میں معصوم بندہ، توں میرے نال کیس لڑسیں۔